سڪي ويا آهن ڪپڙا هاڻي لاهيانس وري ايندو ته ڪندو ٻاڪاٽ ته ڪپڙا نه سڪا ڪپڙا نه سڪا هي ته هي شرٽ هن جي آ باقي هي بابي جو جوڙو آهي جوڙو آ بابي جو الائي ڪاڏي ويو آ ها بوچون هڻڻ ها ها جي هي ڪنهن جو آ هي بابي جو آ پيء تنهنجي ڪري بس ضروري هو هتي ان جا ڪپڙا ڌوئجن هتي. باقي ڪير ڌوئندن. هڪ پاڻي جو ڏسين ٿو ڪراچي ۾ ڪيڏو کوٽ لڳو پاڻي جو ڪيڏو کوٽ آ ها. ته مان چوان ته دبئي هلو ٿا ته مانجا ٺوهي ها نه شرٽ ٻرٽ ڌوتو ٿي. شرٽ ڌوتي ٿم بس. پينٽ ڌوتو ٿي. پينٽ به ڌوتو ٿم انگريز پينٽ به ڌوتو ٿم. هي هي جيڪو آ هي نه ڌوتئي ڇا نائٽ جو پائيندم نه اتي رات جو. مور آ وڏو، نائيٽ جو پائيندو بس اهي ٽائوزر ۽ شرٽيون پائيندو. وڏا هن جا پوتڙا ٻڌي ٻڌي مري ويا، وري هاڻي هي نائيٽيون پائيندو ڊريسون. باهه ڏيس هن ۾ ڌپ آ، مان نه ڌوندس اها. ٻاهرياڙي ۾ ته پوتڙو هر ڪو پائيندو آ نه، سڄي عمر توهان جي وڏن پوتڙا نه پاتا ائين گهميا ڇا بس. پوتڙا پائيندا چوانء ٿي نه. اهڙو ڪندو پيو آ تون. بابا دبئي ۾ اهو نائيٽ جو ماڻهو پائي ڪري خبر پوندو ڪو آفيسر ماڻهو آيو آ. انگوڇو به ڌوتو ٿمانء، پوتڙو به ڌوتو ٿمانء. رات جو اتي به هوندين ته اهو صحيح ٿي. ها. بابا تون هاڻي. اڃا موسم گرم آ اتي. هڪڙي ڳالهه ٻڌ هاڻي تون اهو ڪيو آ ته خودن جا ڪپڙا به ڌوئي وٺ مان ان جو بندوبست ڪيان خودن جو. خودوء جا ڇو؟ ڇو ان کي نه وٺي هلان ڇا ڀاء کي. خودوء کي ڇو وٺي هلندين؟ بس انهن چيو آ بابا پنهنجو خودن کي وٺي آ اسان جو هتي اتي شارجا ۾ آهن اسان جا دوست حاجي الاهي وارا اهي سڀئي دوست آهن نه اسان جا اهو پيو پنهنجو آهي ٿي دوستن اتي اسان جا ته اهي انهن کي رکندا نه. ها رکندا شرم ته صفا ڪونهي ڪو. بابو بيمار آ مان بابي کي اڪيلو ٿوري ڇڏيندس. بابي جي ٽڪيٽ ڪرائي وارو ڪر. خود اتي جيڪو آ بس اٺن کي سرمو پارائيندو. نه بيمارن کي هوڏي ڪاڏي کڻي وڃي وجهجي يا عربن کي بيماري. ها ڇو بيماري ڪو ڪڪڙ آ ڇا ته اها بيماري اٿس ڪڪڙن واري ٻئي کي لڳي ويندي. مان هڪڙو رپيو هڪڙو خرچ نه ڪندومانء تنهنجي پيء تي پنهنجو پني پنهنجا گهر وڪڻي ڦلي هلي باقي اسان پئسا خرچ نه ڪنداسين. ها منهنجو ڀاء آهي جگر آ ان تي مان پنهنجو خرچ ڪندس. تون پنهنجي پيء اٿئي ته ڪر. مان خودو هليو ني ته مان توکي به نه ڇڏيندس. مان ويهي هت تان جا پار ڪڍندس باقي مان ائين درپدر ابي کي نه ڪندس. پاڻ پٽيا تون به ته هلين ٿو نه. مان ته هلان ٿي چوان ٿي مان ابي کي ڪيئن ڇڏيان. ابو تون جڏهن پيدا نه ٿئين هي ابو تنهنجو معنيٰ اهو تنهنجي سهاري تي هيو. ته ابي کي هيو ني وري پنهنجو ابو مان هاڻي ابي جو ڪير آ. هي ڍيٽ ٿي جهنگ ۾ ڪتن ٻلين گڏهن سان گڏ کاڌو آ هنن اهي ڄڻ سٿرا مرد آ. ايئن نه هنن کي نه بيماري لڳندو پاڙن پٽن کي نه ڪجهه ايئن ڍيٺ اٿئي ان کي تون ڇڏ اتي پيو هجي سڀاڻي اتي مري وڃي ڪير جهاز جو ڪرايو لاش کڻندو. مان اتي پورائينديمانس مان ڪاٿي کڏ هڻائي اتي اڇلائينديمانس باقي مان هتي اڪيلو نه ڇڏينديمانس ها ڀلي اتي ڪانء ڪتا کانس ٽنگرائينديمانس ڪنهن وڻ ۾ باقي مان ابي کي هتي ائين نه ڇڏيندس. هي معتبر هن جي لاش کي عرب پوريندا اتي روئيندا هنن جيڪي هي ڪينا هتي ميا ڪارڻ هتي ڪي کڏ ۾ ڪو باهه ۾ ڪري مردا هتي باقي مان پنهنجي ڀاء جو ڪرايان ٿو ٽڪيٽ جو بندوبست. چوانء ٿي ته خودو نه هلندو. ڪهڙا ڀائر جيڪي هن ڀائرن سان ائين جڙيا پيا آهن ٻڌاء مون کي آهي ڪو؟ آهي ڪو نادر گڏيل پاڻ ۾ مون کي تون ٻڌاء. هو رنا ٿيون چون ته هي الڳ هجن ڪنهن جا به نه هجن اسان جي ڳالهه هلي ٻڏي به نه ٿيون مرن بد نسليون. هڪڙي ڳالهه ٻڌ هڪڙي ڳالهه ٻڌ تون اسان ٻه ڀائر نه هاڻي اسان جو پيء رهيو نه ماء رهيو نه ڪجهه ڀائر جگر هوندا آهن اگر ڪير سوچي انسان. رنا ٿيون چون ته نه ڀاء ٿي نه پيء ٿي نه ماء ٿي نه ڀيڻ ٿي بس مان پرڻجي آيس ته ڄڻ مان ڄڻيو ٿمانء منهنجو آن. اهو تو جهڙي سوچيندي باقي ڀلي مان جهڙيون ڇو مان ته ڳنڍيون ويٺي آهيان مان ته خودوء جا لٽا ڌوئان مانيون ڪيان ڇا نه ڪيو آ خودوء کي ٻڌاء ان ڏينهن بيمار ٿيو ته منهن به مان پئي ڌورايانس مان چيو هاڻي ڪهڙو ابو ادو اٿس مان ماء به مان هانس. پوء باقي. ڀاڄائي به مان پوء هانس. باقي توکي اعتراض ڪهڙو آ مان چوان ٿو خودن کي وٺ تون چئي پيء کي وٺ نه ابو کڻو ٽو ڪنو هن انهي کي اتي خودوء کي ڇا ٿيو آ چرٻٽ قد وتي تت ٿو. ڀلو قد تت پوء سي عرب خوش ٿينداسي اسان جي ملڪ پاڪستان مون سي سنڌ مون هي مرتبر آيو آ. ها قد ڪشبا آهن ڇا جونن جا ابي جي سونهن ته ڏس نڪ ته ڏس ابي جو. نڪ ڏس سروٽو ڄڻ پيو آ منهن تي. سروٽو آوڍيل آ تهان وانگر تهان آوڍيل هو وڏا. اهو ته ٿيو آ آ قهر خدائي چي آ غريبان قهر خدائي نڪ تي ڄڻ سروٽو لڳو پيو. سروٽو تهان به ته قهر پيو نه ماکي. ماکي کل ٿي وٺي. ٽوڪان ٿو ڪري بابي تي بابي تي ٽوڪان نه ڪندو ڪر. تون هاڻي ڇڏ ڪپڙا ڌوتا اٿس ڏيس وڃي پاڻ استري ڪرائي وڃي پئسا خرچ ڪري مانجو هي نائيٽ وارو ڊريس ڪر اتي. ها. مان رات جو گهمندم نه نائيٽ ڊريس ڪري دبئي ۾ چڱي. وڏو ٺهندين وڏو توکي نه مان ڪلپن تي وڃڻ ڏيان نه توکي مان بيچ تي وڃڻ ڏيان ڪاڏي به نه وڃڻ ڏينديمانء ها اهو پروگرام پنهنجو ڏسي وائسي اچي جيڪو آ پنهنجو اتي ڪمري تي سمهي پئو. نه اتي سوئمنگ پول آهي اهي هتي به سوئمنگ پول آهي ماڻهو تڙ ڪندو آهي ان ۾ ڇا ته مان به سوئمنگ پول ۾ لهندس. ڀلي جا لهو اتي عورتون آهن. ها ڀلي مان به لهندس. ٺيڪ آهي. پر بابو هلندي چوان ٿي ٽڪيٽون ڪرائيندي ته ٻه ويزا لڳندا. بابو هليو نه هي ڏس اهو جهاز ۾ ويهڻ سان چوندا آهن نه هن در جو خيال ڪجو ايمرجنسي در نه کولجو اهو کولي زوري ڌڪو ڏئي هيئن ڇڪي بند ڪندم در کي ها وڏي عزت ٿو ڪري بابي جي وڏي عزت ٿو ڪري هنڌ اڙي ويس هنڌ اڙي ويس ماڻهو ته نه. چيو هاڻي سڃاڻيان ٿو تنهنجي پيء کي مان. پيء ته منهنجو توهان کي به سڃاڻي، مان به توهان کي سڃاڻان. ها، رولو ڪنهن جاء جا وتندا رلندا وري اجهو آيو ٻلو گهرندو اچي ماني، ڀاڄئي ماني، ڀاڄئي ماني، نوڪرياڻي هان مان، ماني، آڱوٺو ٿي ڏيانس مانيء کان.